مسافر الشام افتخار هذا الشعور صاب. بار محمد وعلى محمد صلوات. جناب ذاکر روایت افتخار حضر شعور صاحب التماس. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا كاشف الكرب انا وجه الحسين عليه السلام اكشف كربي بحق اخيك الحسين عليه السلام ادركني في سبيل الله يا علي انت نور الاحمدي ادركني امددني اخبرني في سبيل الله المدد بحق نلين محمد مصطفى صلى الله عليه واله وسلم يا مولاتي يا فاطمه تو اغسيني يا مولاتي يا فاطمه تو اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى ابائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحفظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه وارزقا طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات سارے حضرات اطمینان دے نال پڑھو. تھوڑے نہیں کافی بیٹھے ہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. بلند آواز نال صلوات پڑھو. اپنے اپنے بیماراں دی صحت یابی واسطے صلوات پڑھو. بارہویں حاجی دی آمد و سلامتی دے واسطے کیسی صلوات پڑھو سرکار دا ظہور قریب تر ہوئے. نعرہ تکبیر جس طرح دے محمد دے خالق دا نام بلند بلند. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے بولو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تلانا دوواں جہاناں دی سین دشمن تلانا. صلوات پڑھو سنت پشن نال محمد و محمد اللہ. ناچیز ہوں میں قابل توقیر نہیں. سمیدار بندے بیٹھے انتہائی معذب سامعین زی قدر زی شعور لوگ بیٹھے ہوئے میرے تو بعد انتہائی خوبصورت پڑھنے والے سید ظہیر شاہ صاحب تشریف رکھ دیں. وقت نو مد نظر رکھ کے وقت دے سردار کا تذکرہ کرنا چاہنا. میں چار لینا میرا دل کر گیا ہے کہ میں ہندو مرد دیا سنا تو ہے تو یہ سہ رہے ہیں ہندو ہے جس دا نام ہے بابا جی گوپی ناتھ امن. کیا گوپی ناتھ امن وعدہ ناچیز ہوں میں قابل توقیر نہیں. جاگنا لاپرواہی نہیں کرنی پوری تو مجھے بلو گارا وعدہ میں آپ بھی کچھ نہیں اور میری عزت بھی کوئی نہیں. ناچیز ہوں میں قابل توقیر نہیں تقریر میری لائق تحریر نہیں وعدہ گلہ میں میری انجدیاں نے کہ لکھن دے قابل نہیں. آخری لائن تے انتہائی توجہ چاہ مگا. ناچیز ہوں میں قابل توقیر نہیں تقریر میری لائق تحریر نہیں. وہ ہندو آدھا کافر کہو مشرق کہو جو کچھ کہہ دو آدھا من اس گل دا کوئی غم نہیں خوشی اس گل دیئے کہ ہندو ہوں مگر دشمن شبیر نہیں. ہندو ہوں مگر دشمن شبیر نہیں. صلوات پڑھو محمد جنرل محمد اور محمد اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ
لله لا يبلغ مدحته الكائنون ولا يحصي نعما أولادون ولا يودي حقا المجتهدون ملك سلوى والصلاة والسلام على النبي الأمي المكي المدني الطهي النفسي التهام نبي ذات سلوى مولانا مولانا سكلاين الذي ردت له شمس مرات ومصلي لل قبلتين جاندے بولن دے وچ رب بولے جاگنا بھائی لاپرواہی نہیں بالکل اپنے وقت دے اندر پڑھنا چاہنا بسم اللہ جناب سلامت رہو میں عرض کیتا ہے جاندے بولن دے وچ رب بولے او پاک زبان علی جائیں کو رب سڈے انسان آنے اتے او انسان علی جن کے دراز ہوئے جائیں کو رب سڈے انسان آنے اتے او انسان علی یہ سو سال دے موئے جی پوسن چاکر فرمان علی تائیں قوم نساری آخ دیتا ہے سادہ رب رحمان علی حاضری بسم اللہ جناب بسم اللہ بڑی مہربانی جناب نواز صحبت گل میں اگر خار کلی بن جاتے فلاں دے نال جڑے کنڈے نے کلی بن دے بابا جی نقصان کی سی صحبت گل میں اگر خار کلی بن جاتے خائنوں غاصب و غدار ولی بن جاتے ہن جاگنا بھائی پوری توجہ خائنوں غاصب و غدار ولی بن جاتے گر نہ فرماتے نبی من کنت مولا نہ جانے کتنے فرار علی بن جاتے سلامت رہو جن کے دراز انتہائی خوبصورت انداز دے نال سماعت فرمایا دشتے آغا میں گری جائے پہ ہم سکیم کی کوئی خوشی نہیں ہے تیرے غم سکیم کی اسا دنیا دا قیمتی تو قیمتی کم چھڑ لونے ہیں لیکن بس رکھے ہیں مجلس میں چھڑ دے دشتے آغا میں گری جائے پہ ہم سکیم کی کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی معاشر کو میرا نامہ اعمال جب کھلا کوئی عمل بھی نکلا نہ ماتم سے قیمتی زندگی دراز ہوئے شریف دل ہے جہاں بھی وہ گھر حسین کا کائنات دا کوئی کونہ ہوئے ایک دعوت فکر دے رہے ہیں شریف دل ہے جہاں بھی وہ گھر حسین کا ہے اور صدا کھلا ہے جہاں بھی وہ دار حسین کا ہے جہاں تلک بھی چلوں یہ سوچتا ہوں شعور قدم تو میرے ہیں رستہ مگر حسین کا ہے تھوڑی نگرانہ میں سلوات پڑھو قصیدہ علی میں قصیدہ جناب سنا
او میرا روشن ستارا حسین ہے میرا روشن ستارا او میرا روشن ستارا حسین ہے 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 غریبوں کا سہارا سہارا حسین جوان بھی پہ نعرے لیندے نے نعرے لاندا بڑا ثواب ہے لیکن میں پہ ویکھنا ضعیف بھی پہ نعرے لیندے نے لیکن قبلہ کوئی ضعیف جو حیدر کا نام لیتا ہے تو اس کے گرد جوانی طواف کرتی ہے تو سب سلامت رہو جدا میں آکھے میرا روشن ستارہ حسین ہے غریبوں کا سہارا حسین ہے لوگ آکھے بڑا بڑیا پھر افتخار ہے شعور سانو اس گل دینا کی لگے ساڈے اپنے وڈے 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 کدارے وڈیاں وڈیاں داڑیاں رے وڈے وڈے ٹھڈاں والے یار وجو کھاندے نے توجہ کرو یار کبلا جڑا گل کیتی میں جڑا جواب دتا لفظاں غور شیر مولا دا تقسیم رب کی کیسی ہے کہ معاویہ ملا تم کو بسم اللہ جناب پورے چیلنج دے نال اکھ چک پا کے جڑی گل کیتی ہے تقسیم رب کی کیسی ہے کہ معاویہ ملا تم کو تقسیم رب کی کیسی ہے کہ معاویہ ملا تم کو قسمت کی بات ہے پیارے کہ مرتضیٰ ملا ہم کو جاگ رہا بھائی جاگ کی بات ہے پیارے کہ مرتضیٰ ملا ہم کو تو پھر تیرا یزید ہے تو پھر تیرا یزید ہے ہمارا حسین ہے بسم اللہ جناب ہر بندہ حسین دے نال محبت دا نہیں بلکہ مودت دا دعویٰ کریندا ہے لیکن قبلہ محبت تے مودت چ فرق کیا ہے محبت تو جڑی اکثر ٹوٹ جاندی ہے مدت ہوئے جی میں مچھلی پانی دے بغیر زندہ نہیں رہندی حسین دے منن والا حسین دے بغیر زندہ نہیں رہندا باویں جتنی پابندیاں ہوئے سیکیورٹی والے آکھن نا کہ ساڈے کول اس سال سیکیورٹی دا بندوبست نہیں تساں مجلس ہی رہن دیو حسین دے منن والا تے تساں سیکیورٹی اپنے اپنے گھر رکھو ساڈا حسین وارث لیکن قبلہ اساں تے انسان آ لفظ آ رہا ادارہ ادارہ دا من ہوندا سکول اسا انسان ہاں میں دسنا چاہنا حسین کس لازوال تے منفرد شخصیت دا نام ہے جان دے نال ساڈے بغیر کیڑیاں کیڑیاں ہستیاں محبت نہیں مدد کریں دیاں خالق نے اور سرور نے شبیر سے موعدت کی ہاں خالق نے اور سرور نے شبیر سے موعدت کی خالق نے اور سرور نے شبیر سے موعدت کی اور جس جگہ نبی آ کر تعلیم لے نبوت کی اور جس جگہ نبی آ کر تعلیم لے نبوت کی اے دوستو جہاں میں وہ اے دوستو جہاں میں وہ ادارہ حسین ہے مالک جنت دے حسن حسین دو میں سارے غیران دے پورے کیوں جھکائی پھر رہے
مالک جنت دے حسن حسین دوویں سارے غیراں دے بوئے کیوں جھکائی پھرنا ہے جڑے آپ محتاج نے جنتاں دے تو انہاں نوں گل نہ لائی پھرنا ہے تے پنجا بارہ دا اڈا کراس کر کے 11 گنا تے آپے لوائی پھرنا ہے انے وا ڈرائیور دین دے گڈی دو روڈ بھجائی پھرنا ہے جناب سیدا اپنے استاد محترم قبلہ و کعبہ اعلی مقام حسین منظور صاحب دا لکھیا جناب دی خدمت پیش کر رہے ہیں صلوات پڑھو محمد علی محمد دا او کر عزت علی دے لالا دی تینا عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینا عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینا عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینا عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینا عزت کرن دا سواد آوے لکھ سجدا گائے تے نام علی تائی عبادت کرن دا سواد آوے سلامت رہو زندگی دراز بڑی مہربانی جناب بہت شکریہ ہر بندہ بسم اللہ بسم اللہ زندگی دراز زندگی دراز جناب تمہاری ذہنی لطافت کی داد دیتے ہیں تمہارے پیار کی الفت کی داد دیتے ہیں اور جب بھی نعرہ لگاتے ہو تو عرش پر ملکوت تمہاری ماں کی شرافت کی داد دیتے ہیں زندگی دراز ہوئے جنت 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 آج دے مہذب معاشرے دے غیر مہذب مولوی دے اکاؤنٹ جڑا آخری چیک ہے وہ نام ہے جنت یہ کرو تو جنت وہ کرو تو جنت آمد سان لبدی کی تھوئے ملدی کی تھوئے جڑا جنت وے مالک دے انہیں کولو ڈرنا ہے جڑے جنت خود مگزاں انہاں دی منتا کرنا ہو جڑے جنت دے مالک نے انہاں کولو ڈرنا ہے جڑے جنت خود مگزاں انہاں دی منتا کرنا کر منت بتول دے پتراں دی تینوں منت کرن دا سواد آوے آدری بسم اللہ بڑی نہیں بسم اللہ جناب بسم اللہ زندگی ہے جناب سلامت رہو انتہائی شکریہ میں ایک بندے تو سوال کیتا کوئی پیر بنائے آدھا ہاں بنایا میں کہا پیر صاحب کون نے آدھا لوہار میں تو جو ہے یا نواز میں کہا مار سجدہ دیں بے لوہار بنانے دیکھی ضرور سے ایک اور بندے تو سوال کیتا کوئی پیر بنائے آدھا ہاں بنایا میں کہا پیر صاحب کی کر دینے آدھا کندہ دے چڑھ بیندن تے کندہ ٹوڑ لیندے دے میں کہا کامل ہو پیر تے کر سکتا ہے ایک اور بندے تے سوال کیتا کوئی پیر بنائے آدھا ہاں بنایا میں کہا پیر صاحب کی کر دینے آدھا کانیاں دے گھوڑے بنا لیندے میں سوچا بنا کے بیچ دے ہوں گے تو بجھے یاد جمیں جمیں پیر امیں میں طریفہ ایک اور بندے تے سوال کیتا کوئی پیر بنائے آدھا ہاں بنایا میں کہا کی پیر صاحب کی کر دینے آدھا کھیس بڑا سونا ہوں گے تھوڑی زندگی ایک اور بندے تے سوال کیتا کوئی پیر بنائے آدھا ہاں بنایا آدھا لیکن میرا پیر کوئی عام پیر نہیں میرا پیر ہوئے جان دی 700 بکریاں 1100 گائیں 50 مربع زمین میں کہا جڑا ہوئے بڑے چڑھ دے ایک اور بندہ تے سوال کیتا کوئی پیر بنائی آدھا ہاں بنایا لیکن میرا پیر بھی عام پیر نہیں میرا او پیر ہے جدا سارے دے پیران دے موڑیاں دے قدم ہے میں کہا کہ گل یاد رکھنا ملنگا مومنہ دا او پیر ہے جدا مہر نبی دے قدم ہے ہر بندہ بولے آدھر زندگی دراز ہوئے لیکن قبلہ ایک مشورہ دے رہے ہیں صلاح دے رہے ہیں اپنا جاری ویت کر کے کی کھڑنا یو یارا اور نہ مرونی نہ تو تینو نہیں ملنا دوبارا ہو اپنا جاری ویت کر کے کی کھڑنا یو یارا اور نہ مرونی نہ تو تینو نہیں ملنا دوبارا کر بیت امام زمانہ دی تینو بیت کرن دا سواد آوے آہ
ساڑھے اپنی پہ ہون آخ دینے کہ علی ولی اللہ فلان جاتے پڑھو تے فلان جاتے نہ پڑھو کتاب دنائیں کوکے بدوری سنت الجماعت دی کتاب ہے محمد صالح حنفی کشفی سنی لکھنا رہا ہے سرکار دی حدیث کوٹ کیتی ہے کہ علی منی بے منزلات راس من بدنی کہ پاک محمد مصطفیٰ فرمایا کہ علی میرے نال انجے جی میں بدن دے نال سارا ہوتا ہے کوئی ایسا بندہ ہوئے جڑا نماز دے ٹائم تے سارا کارتا جاندہ ہوئے کوئی ہے لیکن قبلہ تاڑ دی پہچان سار تو ہوں لیے پاک محمد مصطفیٰ کہا کملیو میری پہچان بنا علی ہے ایک اور حدیث علی باب حتتن من داخلہ فیہ کانا مومنن علی توبہ تے استغفار دا دروازہ ہے جڑا داخل ہو گیا ہے او مومن ہے اگلے دن ومن خارجا من ہو کانا کافرن جڑا نکل گیا ہے او کافر ہے لیکن قبلہ جڑے علی ولی اللہ میں مولا دا ذکر ہاں اسا کھانے علی دا تے گانے نہیں علی دا ان کی طرح دو ہے علی ولی اللہ دشمن ہو گئے میں ہن چوکے جے ذکر ہے شاہدا ون مجھ نظر وچ کھلو کے ہاں علی ولی اللہ دے دشمن ہو گئے میں ہن چوکے جے ذکر ہے شاہدا ون مجھ نظر وچ کھلو کے کر لعنت علی دے دشمن اللہ